بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، آج ہم کریں گے پے کا ذخیرہ الفاظ۔ پنچی پنچی برڈز، پاپڑ پاپڑ سلانٹی، پری پری فیری، پابند پابند کنوینشلسٹ، پابندی پابندی فاربیڈن، پارسل پارسل پارسل، پیپر پیپر پیپر، پیر پیر منڈے، پرچہ پرچہ ایگزام، پانڈا پانڈا پانڈا، پتھر پتھر راک، پرچی پرچی ریسپٹ، پن بجلی ہائیڈرو پاور، پیر پیر